سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون۔ پاک ہے او ذات جنہیں ہر چیز دے جوڑے جوڑے پیدا کیتے نا، اس پیداوار دے وی جیڑھی زمین اگیندی ہے، اور خود انساناں دے وی، اور انہاں چیزاں دے وی جیکوں اے لوگ حالی تک ڄاݨدے وی نہیں۔ وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون۔ اور انہاں واسطے ہک نشانی اے رات ہے، اساں ایندے اتوں ݙینہہ دا چھلکا لہا ݙیندے ہیسے، تاں اے ہک دم اندھیرے دے وچ رہ ویندن۔ والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم۔ اور سورج اپݨے ٹھکانے دی طرف ویندا پیا ہے۔ اے سارا اس ذات دا مقرر کیتا ہویا نظام ہے، جیندا اقتدار وی کامل ہے، جیندا علم وی کامل۔ والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم۔ اور اے چن ہے کہ اساں ایندیاں منزلاں مقرر کر ݙتیاں ہن، جیڑھے ویلے انہاں منزلاں کولوں تھی تے واپس آندا ہے تاں کھجور دی پراݨی شاخ دی طرح پتلا ہو تے رہ ویندا ہے۔ لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون۔ نہ تاں سورج دی اے مجال ہے کہ او چن کوں ونڄ تے پکڑے، او نہ رات ݙینہہ توں اڳاں نکل سڳدی ہے، اور اے سارے اپݨے اپݨے مدار دے وچ تیردے پئے ہن۔